ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو میانی امت جو تہجد پڑھو اگرچہ فرض سن کے ہاں تہجد پڑھو فانه دعب الصالحین نیکو کارن ہنس خصلت چھ نیکو کارن عادت چھ قران پاک اس منس مومن چھ کمی سنگن مومن چھ ہاں حدیث مبارک اس منس مومن چھ کمی کھون مومن چھ کمی چھ مومنان صفات یکت چھ لیکن مومن چھ کمی سنگن قران مجید اس منس كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون يم جنتي اس ستا نیکو کار علم دنیا اس من اس کی من اس واریا خوبی کرم اس اللہ تعالی تا اخ خوبی اس یم اس کم شنگن یم اس حدیث پاک اس مومن چھن بوچا سن کے مومن چھن تھپلا سن کے تو چھن مومن اس باگیر خان ملال گسن کے نہ گژھس رشتہ پھلک ملال نہ گژھس برفی چاٹ ہند ملال گئی شرین حوالہ کر شرے تو شرے ہو یہ گو نائٹ بول تو ملال گھتن یا کیا گھتن مومن چھ مومن بوچھ آسن یہ مول تھی کھو اللہ خیر صلی اللہ